السلام علیکم دوستو، کیا حال؟ اساں اپݨے جیڑھا نا یوٹیوب چینل بݨائے سے، یوٹیوب چینل بݨائے سے تے سپیشل میکوں میرے بھانجے خیر پور ٹاویں والی چوں، جیٹھے ماڑی چوں ملݨ آئن تے خوشخبری ݙیوݨ آئن کہ ماما چینل بݨائے، اساں تیرے نال سپورٹ کریسوں تے تیری زیادہ سے زیادہ جیڑھی ویڈیو شیئر وی کریسوں دوستاں تک تے اڳاں تک وی۔ تے سپیشل میکوں ملݨ آئن تے بھانجے میرے اے آپ ہک ایں گݙی تے آئے تے ہک ٻئی ہیں گݙی تے آئے۔ ساݙے تے بہت شکریہ، ماموں کول اساں آئے ہیں سپیشل، اور انشاءاللہ بہت جلد اے جیڑھا چینل ہے، خوشخبری، مونیٹائز ملسی تہاکوں انشاءاللہ، فضل خدا۔ اے طارق علی ساکوں مشورے جے ݙیندا پیا نا، بڑے پٹھے ݙیندا پیا، سمجھ آئی نا؟ اساں ایندے مشورے تے چلݨا نہیں، اساں اپݨے مشورے تے چلݨا ہے۔ تے مزید جیڑھا ہے تساں اڳلے شارٹ سارے ݙیکھسو، تہاکوں مزہ آسی۔ سلام۔ طارق گجر۔ گالاں کڈھدا، ݙیکھ لو کہ گالاں کڈھدا ہے۔ گالاں کڈھدا ہے ڈرائیور۔ صلح، صلح نہیں تھیوݨی۔ صلح، صلح نہیں تھیوݨی۔ شہباز آ، شہباز آ، جیڑھا توں صلح، شہبازی نال صلح نہیں تھیوݨی۔ صلح نہیں۔ صلح۔ اڄاں انہاں دی گپ شپ دی صرف ویڈیو بݨیندے پئے اساں، جیڑھا اپݨا جیڑھا نا، ول تک ݙکھیسوں۔ ٻولو نا، ٻولو یار، ہݨ طارق مشورے ݙیندا پیا، ݙے نا۔ بھائی، اپݨے جسم کوں نا پتھر بݨا، پتھر۔ ٹھیک ہے، کوئی بندہ ویندا پیا ہووے نا، اونکوں جھل ڳئے۔ کٹی جو، کٹی جو، بھائی، میں نہیں وائرل تھیندے، کٹی جو۔ اے کٹی سو تے وائرل تھی۔ کھا، پنڈے توں تے کھا، تیرا پنڈا پتھر بݨ ویسی۔ پورا سال کھلے کھاؤ۔ ہاں۔ اے تساں جیڑھے نا، میرے بھلے واسطے نہیں وے۔ اسی سپیشل اساں 150 کلومیٹر سفر کر تے آئے ہیں، تہاکوں مشورہ ݙیوݨ آئے ہیں۔ کٹی جو۔ نہ کرو اے۔ چاہ تے پیوݨ دے یار۔ اے ݙیکھو، ٻیا میرا بھانجا تے کپ ہرے چاہ کیتی کھڑا، تے میرے کوں کپ جھلیندا ہے، آہدے کپ ݙے چاہ۔ ہݨ ݙس میں کیا کراں؟ تہاکوں اے ڳالھ، تہاکوں باقی مزید جیڑھا نا، باقی ویڈیو اڳوں تساں ݙیکھسو تے تہاکوں مزید چس آسی، ٹھیک ہے؟ اے ہیوے طارق علی گجر صاحب، ٹھیک ہے وے؟ اے عباد علی گجر صاحب، مالک گجر صاحب، بھل ڳیا، سوری۔ اے عباد علی گجر صاحب ہے، ٹھیک ہے۔ تے اے ہیوے ممتاز گجر، تہاݙے سامݨے پراپرٹی ڈیلر قصبے مڑل دا پراپرٹی ڈیلر ہیوے، مصطفیٰ گارڈن the property dealer ہیوے۔ جݙݨ دا انہیں ہتھ رکھے نا، ٻئے کئی شے وکݨ تے ناں نہیں گھندی پئی۔ حالات جیڑھے نا، حالات ٻہوں سیریس ہے پئے نا۔ لوگ نس ڳئے نہیں۔ لوگ گھن گھندن تے ول وچیندے نہیں۔ ہݨ میرے اپݨے ذاتی تے ݙو پلاٹ پئن تے میں ݙوہاں پلاٹ وکاؤ کیتی پئے تے کوئی گھنݨ دا ناں نہیں گھندا پیا۔ پنج دے پنج ودیاں۔ جݙݨ دا انہاں ہتھ رکھے، اݙݨ دیاں پنج دے پنج ہی ودیاں نا، ودیاں کیا نہیں۔